هتي هندو برادري جا ماڻهو پنهنجو هولي جو ڏينهن جوش ۽ جذبي سان ملهائي رهيا آهن. اچو ته هنن کان پڇون هي ان خوشيء کي ڪيئن ٿا محسوس ڪن. منهنجو نالو سائين منوج ڪمار آ. هولي سائين هڪڙو سچ جو پيغام آ جيڪو آ سو پهلاج ڀڳت جي جيڪا جئه ٿي ۽ هرناڪس جي جيڪا هار ٿي هي سچ ۽ ڪوڙ جي لڙائي هئي. جنهن ۾ سچ جي جيت ٿي، ان کي اسان اڄ تائين ملهائيندا اچون ۽ هي پيار جو پيغام آ. اسان جا وڏڙا هيل اسان سان گڏ ڪونهن کي، جن کي اسان چيو ته ڀاء اسان سان ملهايو پر ڪجهه جيڪب آباد جي پاسي يا اتر سنڌ تي جيڪو آ اتر سائيڊ تي سنڌي هندن سان ڏاڍيون ناجائزيون ٿيون آهن، انهي جي سلسلي ۾ اسان جو وڏن ساٿ ڪونه ڏنو پر ڇوڪرا هولي اڳئين سال اسان تمام. وڏي نموني سان ملهائي روڊ تي به نڪتاسين هيڏانهن هوڏانهن پر اسان پنهنجي مندر تائين محدود رهيا آهيون ۽ ڪجهه ئي ڇوڪرا آيا آهن گهڻا ماڻهو نه آيا آهن ڇاڪاڻ ته ورگ لاء سو مهرباني ڪري سنڌي هندن سان ناجائزيون نه ڪيو نه ته هي سنڌو سنڌي هندو جي هل لڏي هليا ويا ته توهان به معنيٰ جيڪو آهي نه ڪونه رهندا سنڌي به. اسان سچ جي ڳالهه جي ڪري ملهائيندا آهيون اڄوڪو ڏينهن تي شري پهلاج ڀڳت سچ جي ڪري ڀڳوان جو نالو نه ملهائڻ جي ڪري هولي ملهائي وئي. هولي تي ڪهڙي خوشي محسوس ٿئي ٿي ڪيئن ٿا ڪيو؟ هوچي هولي اڄ سچ جي جيت ٿي انهي خوشي ۾ اسين هولي ملهائيندا آهيون. تان ڪهڙي خوشي آهي انهي ملهائڻ ۾؟ هي سال ۾ گهڻا دفعا هي ڏينهن ايندو آهي؟ هي سال ۾ هڪڙو چڪر ايندي آهي. ڏينهن ٻه چڪر. هولي ڪيئن ٿا ملهايو توهان؟ سائين هولي اسان پنهنجي پيغمبرن کي خوش ڪرڻ لاء ملهائيندا آهيون اکين ۾ ڇا پيو هليو آهي. کي خوش ڪرڻ لاء ملهائيندا آهيون ۽ اسان کي خوشي به آهي ننڍڙا وڏڙا به پنهنجي مائن مردن سميت ملهائيندا آهيون هولي جي هينئر اسان جا پروگرام شهر ۾ نڪرندا باقاعده ڏول دول ۽ شرنائين سان ننڍا وڏا ڊانس ڪري نڪرنداسون بس. جيئن توهان ڏٺو ته هندو برادري جا ماڻهو پنهنجي هولي جو ڏينهن ڪيڏو جوش ۽ جذبي سان ملهائي رهيا آهن جيئن ته هنن هڪ ڏک جو اظهار ڪندي چيو ته اسان جيڪو هندو برادري سان جيڪو هندو برادري سان جيڪي ناجائزيون ڪيون پيون وڃن اهي ناجائزيون بند ڪيون وڃن ان لاء ۽ هنن جو چوڻ آهي ته. ڏٺو ته هندو برادري جا ماڻهو هي پنهنجو تهوار ڪيڏو جوش ۽ جذبي سان ملهائيندا آهن، ڪيڏو خوش آهن، هي پنهنجا ڏک سک ئي وساري پنهنجي خوشي جو گڏجي هن ۾ هنن جو چوڻ آهي ته اسان مسلمان هندو برادري لاء اسان خوشي جو ڏينهن پنهنجي جوش سان ملهائي رهيا آهيون. ڪئميرا مين حاڪم علي سان گڏ ذوالفقار علي ٽاوري، ڌرتي نيوز، قاضي احمد.